بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، آج کے نئے پروگرام کے ساتھ ہم حاضر ہیں اور دوستوں کی فرمائش پہ، بہت سے دوستوں نے کافی دنوں سے یہ فرمائش کی تھی کہ ساجد علی پوری کو آپ ہمیں سنوائیں، تو ہماری ریکویسٹ پر آج ساجد علی پوری ہمارے ساتھ ہوں گے۔ ہمارا یہ پروگرام شعور چینل کے نام سے، جو ویب ٹی وی ہے، ڈاکٹر خالد پرویز اور میری مشترکہ کوششوں سے شروع ہوا، اور ہم چاہ رہے ہیں کہ اس علاقے کے ٹیلنٹ کو مزید ابھارا جائے۔ دوستوں کو میں نے کل بھی ریکویسٹ کی تھی کہ ہم دوستوں کی بڑھتی ہوئی تعداد کو دیکھتے ہوئے اس پروگرام کو مین I D سے پیج کی طرف کنورٹ کر رہے ہیں، اور دوستوں سے یہ ریکویسٹ تھی کہ آپ زیادہ سے زیادہ پیج کو لائک کریں اور دوستوں کو انوائٹ کریں۔ اس سلسلے میں آج تو زیادہ تعداد میں انویٹیشن نہیں آئی، لیکن ان شاء اللہ تعالیٰ وقت کے ساتھ ساتھ آپ لوگ اگر ہمارے ساتھ رہیں گے تو یہ تعداد بڑھتی جائے گی۔ آج خاص طور پر احمد فراز کی سالگرہ بھی ہے، تو اس حوالے سے مجھے ایک شعر یاد آ رہا ہے، جو ہمارا اصول بھی ہے، موٹو بھی ہے ایک لحاظ سے، کہ شکوۂ ظلمت شب سے تو کہیں بہتر تھا، شکوۂ ظلمت شب سے تو کہیں بہتر تھا، اپنے حصے کے شمع جلاتے جانا۔ جلاتے جائے۔ جلاتے جانا۔ بڑا خوبصورت فراز کے یہ شعر۔ تو کچھ ہی دیر میں ہمیں ساجد علی پوری صاحب لائیو جوائن کریں گے، اور میرے ساتھ آج اسٹوڈیو میں موجود ہیں ڈاکٹر خالد پرویز صاحب۔ کل نیٹ کے ٹیکنیکل مسائل کی وجہ سے ہم واضح طور پر نہیں سن پا رہے تھے، تو آج ہم آپ کے ساتھ رہیں گے کافی دیر تک، ان شاء اللہ تعالیٰ ہمارا اور آپ کا ساتھ رہے گا۔ آپ اس پروگرام کو شیئر کریں، اور جس طرح کل ریکویسٹ کی گئی تھی کہ جو دوست ادیب، شاعر حضرات جن کی کتابیں چھپ چکی ہیں، وہ اپنی کتاب ہمارے پاس بھیجیں، ہم پورا پروگرام اس کتاب کے نام کریں گے، اس کتاب اور اس شاعر کا پورا تعارف دیں گے، اور کوشش کریں گے کہ زیادہ سے زیادہ اس کی پروموشن اور پروجیکشن ہو سکے۔ آپ دوست پروگرام کو شیئر بھی کیجیے، لائک بھی کیجیے، اور ساتھ ساتھ اپنے دوستوں کو انوائٹ بھی کیجیے۔ پروگرام کے آغاز میں ہی میں آپ کو، جب تک ہمیں ساجد علی پوری صاحب جوائن کرتے ہیں، میں آپ کو، محمد نواز اویس صاحب آج فرسٹ ٹائم ہمارے ساتھ ہیں، welcome جی۔ انس چانڈیا ہمارے پاس ساتھ ہے جی، welcome, advocate ہیں جی۔ اور دوست ہمارے ساتھ جڑتے جا رہے ہیں۔ میں آپ کو، ہمارے ایک دوست ہیں، بلکہ آج کل فیصل آباد میں ایڈیشنل ڈپٹی کمشنر ہیں، طارق نیازی صاحب کی وال سے جو آج میرے پاس ایک نظم آئی ہے فیض کے نام سے، تو وہ میں آپ لوگوں کے ساتھ شیئر کرنا چاہوں گا کہ جس دیس سے ماؤں بہنوں کو، بڑی خوبصورت ہے، توجہ سنیے گا۔ جس دیس سے ماؤں بہنوں کو اغیار اٹھا کر لے جائیں۔ میں دیکھتا ہوں کہ شاید ساجد علی پوری صاحب، جی جی، ہمیں جوائن کر رہے ہیں ساجد علی پوری صاحب۔ میں بعد میں اس کو سنا دیتا ہوں۔ ابھی ہمارا رابطہ ساجد علی پوری صاحب سے ہو رہا ہے۔ پوری صاحب اس پروگرام میں، ابھی ماجد فرید شاہ ماجد بھی ہمیں پروگرام کو جوائن کر چکے ہیں۔ تو آپ دوستوں کی بھرپور فرمائش پر ہم ساجد علی پوری سے ریکویسٹ کی تھی ہم نے، جو آج ہمارے پروگرام میں ہیں۔ خرم خان جتوئی صاحب بھی ہمارے ساتھ ہیں۔ ساجد علی پوری صاحب، جی جی، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ ملک صاحب، کیا حال ہے؟ اللہ کا شکر، بالکل ٹھیک ٹھاک۔ دوستوں کی بڑی فرمائش تھی کہ ہمیں ساجد علی پوری صاحب کا کلام سنوائیں۔ کچھ دن پہلے ساجد علی پوری صاحب کی ایک کتاب الف توں پہلے کی رونمائی ہو چکی ہے۔ ہمارے علی پور کی دھرتی کے بہت بڑے سرائیکی اور اردو کے شاعر، ایک منجھے ہوئے شاعر ہیں۔ ایک تو ہوتا نا کہ ابھی آغاز کر رہے ہوتے ہیں، دوست ہوتے ہیں، لیکن میں کہتا ہوں کہ ایک منجھے ہوئے شاعر ہیں۔ آپ لوگوں نے مظہر فرید صاحب کو بھی سنا تھا، مزہ آیا آپ کو۔ آج ان شاء اللہ ساجد علی پوری صاحب کی آپ ان کو سنیں گے، ان شاء اللہ تعالیٰ آپ کو اس سے بھی زیادہ مزہ آئے گا۔ طارق جاوید سیال صاحب بھی ہمیں جوائن کر چکے ہیں، محمد الیاس جتوئی صاحب، جام قیصر صاحب، بڑی تعداد، شانی خان دمانی صاحب ہمیں جوائن کر چکے ہیں۔ تو ساجد بھائی، ہاں جی جی، آغاز کر رہے ہیں ان شاء اللہ تعالیٰ، سٹارٹ۔ اب آپ سمجھیں مائک آپ کے ہاتھ میں ہے۔ جی، ملک صاحب، بڑی مہربانی۔ جیڑھے ویلے یاد کریندے پئے، اساں تاں حاضر تھی ویندے ہیں۔ بڑی مہربانی۔ بہرحال میں اپݨے استاد محترم اللہ وسائے خان شرار صاحب دے ہک قطعے نال اپݨا آغاز کرݨ چاہنداں۔ جی جی۔ جو نہ، نہ۔ بہت خوب کہتے ہیں محمد شہباز اشرف سیدی صاحب، غلام یاسین کہتے ہیں جی، نائس۔ جی، جی۔ اچھا جی سئیں، اے میݙا ہک اپݨا قطعہ ہے۔ جبریل کائنات دی حد توݨی نال ڳئے۔ واہ۔ جبریل کائنات دی حد توݨی نال ڳئے۔ اوندیں تاں رفعتیں دا پاتا کہیں سراغ نئیں۔ واہ۔ صد حیف اینجھی ذات وچ لبھدا ہے کوئی عیب۔ واہ۔ جیندے جو صرف ناں تے وی نقطے دا داغ نئیں۔ نقطے دا داغ۔ تھوڑا جیہا سامݨے تھی ونڄو، کیمرے دے بالکل سامݨے۔ ہاں، جی، جی۔ ہاں، جی۔ ہݨ صحیح ہے؟ بالکل صحیح ہے آواز۔ تصویر۔ ہاں، ٹھیک، ٹھیک ہے۔ جی۔ محمد آصف سلام۔ جتنا لحظہ درود پڑھدا ہاں۔ واہ۔ جتنا لحظہ دی چھاں تم میاں صدیق صاحب، رانا اقبال صاحب آ ڳئے جی، welcome جی، جی۔ تھوݙ ہک ٻئے کوں آپ چم گھندن۔ واہ۔ اونویں ہک ہن، مگر انجو انج ہن۔ واہ۔ ہے مزاجاً عجب نہیں ملدے۔ جی۔ ہک دا ناں گھندیں لب چمیندے ہن، ہک دا ناں گھندیں لب نہیں ملدے۔ واہ، زبردست۔ جی، اے شکیل حسین سید صاحب سب جوائن کر چکے ہن، اسسٹنٹ پروفیسر ہن سئیں، پی ایچ ڈی کیتا ہویا ہے سئیں، پی ایچ ڈی اردو وچ ہن، میرے سٹوڈنٹ ہن سئیں، اڄ کل او وی سارے پروگرام کوں جوائن کر چکے ہن۔ جی سئیں۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ میں ملک صاحب ہک نویں نظم ہے، جی، جی۔ ہے تاں میݙے مزاج کنوں تھوڑا جیہا علیحدہ ہے، میں چاہندا پیاں کہ میں او تہاݙے گوش گزار کراں۔ جی۔ ہاں، او ہے کہ چھٻیں یکی ریت ہئی، تھالیں یکی ریت ہئی۔ واہ۔ چھٻیں یکی ریت ہئی، تھالیں یکی ریت ہئی۔ واہ۔ گھریں توݨی گھیلی اساں ٻالیں یکی ریت ہئی۔ واہ۔ پیریں کوٹھے ریت دے۔ چھٻیں یکی ریت ہئی، تھالیں یکی ریت ہئی، گھریں توݨی گھیلی اساں ٻالیں یکی ریت ہئی۔ پیریں کوٹھے ریت دے، والیں یکی ریت ہئی۔ واہ واہ۔ ریت ساݙے اکھیں وچ، مہربانی سئیں، مہربانی۔ ڈاکٹر خالد۔ ریت ساݙے اکھیں وچ، جی جی جی، بالکل سئیں۔ ڈاکٹر صاحب، بڑا محبت ہے۔ جی ہاں، جی ہاں۔ اللہ تہاکوں خوش رکھے سئیں۔ ریت ساݙے اکھیں وچ، ریت ساݙے کنیں وچ، ریت ساݙے کھیسیں وچ، ریت ساݙے جھولیں وچ، ریت ساݙے چولیں وچ، ریت ساݙے ٻولیں وچ، اساں ریت رولیں وچ۔ واہ، کیا بات ہے سئیں۔ ریت ساݙے ہتھیں وچ، پیر ساݙے ریت وچ، ریت ساݙے کھیت وچ، کھیت اڳوں لوڑھے ساݙے، لوڑھے پچھوں سالھیں ہن۔ واہ۔ ساݙیاں کھیݙ کھیݙ وچ اللہ نال ڳالھیں ہن۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اساں کیوں نہ کھیݙوں ہا، ساکوں کیندا خوف ہا، ساکوں کیہیں ݙر ہن، ساݙے کوٹھے ریت دے، اللہ سئیں دے گھر ہن۔ واہ سئیں واہ۔ ساݙے کوٹھے ریت دے، اللہ سئیں دے گھر ہن۔ ریت دیاں جو توݨیں ساݙے روحیں تے سواریاں ہن۔ اللہ نال حجتاں تے اللہ نال زاریاں ہن۔ اساں اندھے ویلھے دیاں وی سختیاں وساریاں ہن۔ ساݙیاں لاشعوری وچ اللہ نال یاریاں ہن۔ کیا بات ہے۔ جیلے نہ ہا پیر ساݙا، نہ کوئی استاد ہا، ساکوں اللہ یاد ہا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ مکرر۔ جیلے نہ ہا پیر ساݙا، نہ کوئی استاد ہا، ساکوں اللہ یاد ہا۔ کتی سجھ پوریے اساں، ڳولے تارے ریت وچ۔ زندگی دے سانبھے اساں خواب سارے ریت وچ۔ واہ واہ۔ چندر نال کھیݙے اساں، چاندی ݙٹھی ریت تے، کتی واری مونجھ اساں ماندی ݙٹھی ریت تے۔ واہ۔ واہ۔ کھیݙ کھیݙ ہٹ ڳئے، ساݙے کوٹھے ترٹ ڳئے۔ کیا بات ہے۔ ریت ویڑھ ستے اساں، ساکوں اتی گھل ای، ریت کوں وی کھل ای۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اتوں نیٹ ورک دا مسئلہ تھیا۔ جیلے اکھ کھلی ساݙی، بھیت سارا کھل ڳیا، ساکوں اللہ بھل ڳیا۔ آہا۔ ہوئے، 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 ہوئے۔ ہاں سئیں، نویں تہاݙی نظم کول پہلے میں دوستاں دا ناں گھنݨا چاہساں، جیڑھے دوست ساکوں جوائن کر چکن۔ منور بخاری صاحب آہدے پن، بالکل سئیں۔ رانا اقبال صاحب آہدے پن، بہت خوب۔ عامر امجد پرنس صاحب ہن ساݙے نال، منور بخاری ہن، غلام یاسین صاحب ہن، عارف لسکانی صاحب ہن، ڈاکٹر خالد پرویز صاحب ویسے ساݙے نال ہن، مدثر جتوئی صاحب ہن، محمد شہباز اشرف صاحب، احمد خان، احمد جاوید خان آہدے پن سئیں، واہ واہ۔ انجینئر رفیق احمد آہدے نائس جی، بلال سیدی آہدے پن سئیں کمال، مہار سہیل صاحب ساݙے نال ہن، غلام یاسین آہدے پن نائس، اقبال رانا آہدے پن ڈاکٹر صاحب ویسے واسطے ہک شعر۔ تے اوندے علاوہ سئیں، احمد جاوید آہدے پن واہ واہ، ایم فاروق بھٹہ صاحب ہن ساݙے نال۔ اوندے علاوہ سئیں ماہر عمران جگنو ہن سئیں، اسلم پرہار صاحب ہن، عصمت قیصرانی صاحب ہن سئیں ساݙے نال، ٻہوں وݙے شاعر ہن سئیں، محمد شہباز، اچھا، اچھا، اچھا۔ جی، جی، جان صاحب ہن سئیں، بلال سعیدی، غلام یاسین آہدے پن نائس سئیں، قاضی طارق محمود آہدے پن واہ سئیں واہ، عالم خان واہ سئیں واہ آہدے پن، شانی خان دمانی صاحب آہدے پن واہ سئیں واہ، اقبال رانا آہدے پن، ایم شعیب غنی صاحب آہدے پن ماشاءاللہ، طارق جاوید سیال آہدے پن سبحان اللہ، محمد شہباز سیدی صاحب سبحان اللہ، غلام یاسین ہن سئیں واہ واہ، چوہدری وسیم آہدے پن سلام سر جی۔ اوندے بعد وزیر اقبال صاحب ساݙے پروگرام کوں جوائن کیتے نے، محمد آصف ثنا ویلکم، راؤ جی شفیق صاحب ہن ساݙے نال، عصمت قیصرانی صاحب سلام پہلے پیش کیتے نے، وعلیکم السلام سئیں۔ شکیل حسین سید صاحب ساݙے نال موجود ہن، راؤ محبوب صاحب، اقبال رانا صاحب، بڑی تعداد دے دوست، میاں صدیق صاحب ساکوں جوائن کیتا نے، محمد آصف ثنا، محمد طارق بابا صاحب سئیں، چوہدری وسیم صاحب، راؤ جی شفیق صاحب، انجینئر رفیق احمد، ارسلان فرید، شانی خان دمانی صاحب، ٻہوں وݙا ناں سئیں، جام قیصر صاحب سئیں۔ اے دوست ہن جنہیں ساکوں پروگرام وچ جوائن کر گھدے ہن سئیں۔ دوستیں دی وݙی تعداد ساݙے نال موجود ہے۔ ساݙے نال موجود ہن سئیں علی پور دی دھرتی دے ٻہوں وݙے، جیکوں منجھے ہوئے شاعر آہدن سئیں، ساجد علی پوری سئیں۔ تے دوستیں عبدالصمد سئیں علی پور توں روزنامہ نوائے وقت انہاں نے جوائن کر گھدے۔ انجم پرنس صاحب، ملک جاوید آ ڳئن، بلال سعیدی صاحب۔ دوستیں کوں ریکویسٹ کرݨے پیوں کہ پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ مظہر فرید گبول صاحب تہاݙے ساتھی سئیں جوائن کر گھدے نے۔ زیادہ توں زیادہ شیئر کرو، دوستیں تک سارا زیادہ پروگرام ونڄ سڳے۔ پیج لائک کرو، مشتاق کھرل دے ناں تے جیڑھا پیج ہے، اونکوں ضرور لائک کرو تاکہ اڳوں تے آوݨ والے پروگرام تہاکوں اوں پیج تے ملسن۔ ساجد علی پوری سئیں ساݙے نال ہن تے اساں ول نویں نظم دی انہاں کوں فرمائش کریندے پیوں۔ سئیں، محبتاں سئیں تمام دوستیں دیاں۔ میݙے نال میݙے چھوٹے بھائی اپݨا خالد صاحب ٻیٹھن، تے او وی سلام پیش کریندے پن تمام دوستیں کوں، تمام دوستیں دا محبتاں شکریہ ادا کریندے پن۔ میں ہک قطعہ عرض کریساں کہ میݙے ذوق پیمبری میں اتے اے راز کھولیا ہے۔ جی، جی۔ میݙے ذوق پیمبری میں اتے اے راز کھولیا ہے۔ ہدایت دی طرف اندن شریف النفس جھئیں بندے۔ واہ۔ میں لکھ ساجد پیمبر بݨ کے در در دستکاں ݙیواں۔ ابو جاہل ہدایت ݙو نہ آیا ہا نہ ہݨ اندے۔ اچھا آ ڳئے بھئی۔ عمران لغاری صاحب ویلکم جی، جی۔ ڈاکٹر خالد پرویز صاحب سئیں آہدے پئے ایویں سئیں 2 منٹ کیتے ساجد علی پوری صاحب دا ایویں میں ہلکا جیہا تعارف دوستاں کوں پیش کر ݙیواں۔ ڈاکٹر خالد پرویز صاحب دے مائیک ویندی پئی سئیں۔ صحیح، ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب۔ السلام علیکم مرشد، سلام تھی ڳیا۔ سلام حضور، اللہ خوش رکھے جی۔ دوستو، بھراوو، ساجد علی پوری صاحب ساݙی تحصیل علی پور، ضلع مظفر گڑھ تے ساݙے سارے تل، پورے سرائیکی تل دے، وسیب دے ٻہوں وݙے مہاندرے تے منفرد شاعر ہن۔ انہاں دا انداز بیان، انہاں دا خیال، میں بڑے بڑے شاعر سݨی وداں، جو فلسفہ ساجد صاحب پیش کریندن، تساں میری ڳالھ نوٹ کر گھنے ہونے۔ ساجد صاحب بہت سارے کلام سݨیسن تے اتنا اچھا فلسفہ اور اتنے اچھے سبق اور اتنی اچھی سرائیکی دے الفاظ اور اتنا ہک انہاں دی شاعری تسلسل اور وسیب دی جڑت، لفظاں دی وݨت۔ تے ساجد صاحب اپݨی طرح دے ہک الگ شاعر ہن۔ ساجد صاحب اے جیڑھا کلاسیکل شاعری تھیندی پئی ہے ساݙے وسیب وچ، تل تلولے آلی، تے ایں کول ہٹ کے پہلے اے شاعر ہن جیڑھے فلسفہ بیان کریندن۔ واہ۔ کوئی ڳالھ ہے، اوندا فلسفہ بیان کریندن۔ تے میں انہاں دی شاعری تے پوری کتاب پڑھی ہے، اور میکوں انہاں دے کٹھے جڑے ہوئے 3، 4 سال تھی ڳئن، اور ساݙے مرشد ہن، اور میں انہاں کول بڑا کجھ سکھے۔ تے میں جیڑھے ویلے ٻہنداں، میں انہاں دی شاعری دا لفظ لفظ پھلینداں، ہر دفعہ، ہر نظم کوں میں کوئی 50، 50 دفعہ سݨی کھڑا ہوساں۔ تے او میں جے ݙٹھے انہاں دے وچ کہ ایسے ایسے ٹاپک اور ایسے ایسے اے گھن کے آندن کہ میں اے سمجھداں کہ جیڑھے اتنے سائنس فکشن اور جیڑھے کہ ساݙی سائنس نال اور ساݙی کائنات نال اور ساݙے کائنات دے رازیں نال جڑے جیڑھے چیزاں ہن، جیڑھے کہ اساں ٻہوں زیادہ پڑھے لکھے لوگ، افلاکیات والے لوگ، سائنس سٹوڈنٹس، اساں جیڑھے کیمسٹری دے سٹوڈنٹس، فزکس دے سٹوڈنٹس، خاص طور تے میں انہاں کوں آکھساں، تو شاعری ݙو چار نظماں ہݨ سݨسو، ایں شے تے غور کر ٻہائے کہ کتھاں اے کیمسٹری الیندے پن، کتھاں اے فزکس الیندے پن، کتھاں اے بائیولوجی الیندے پن، کتھاں اے جنرل سائنس ہن، کتھاں اسلام ہے۔ ہر شے اے دا اپݨا ہک نظم دے بادشاہ ہن۔ میں انہیں دی نظماں سݨداں، انہیں دی ہک نظم آسی، او ذرے کوں تروڑیندن، اور تساں جیڑھے سائنس سٹوڈنٹ ہوے، او ݙکھائے کہ اوندے وچوں اے جناب جو ہک سیل، جیڑھا ہک ساݙا ایٹم ہے، اے ڳالھ کریسن مرکب دی، مالیکیول دی، ول ایٹم تے آسن، ول اوں ایٹم کوں تروڑیسن، ول اوندے وچوں اے جناب پروٹان کڈھیسن، زوٹان کڈھیسن، نیوٹران کڈھیسن۔ ول جیڑھی اوندے چوں انرجی ہوندی ہے، ولا اے آہدن کہ جیڑھے میں سارا ذرے کوں تروڑیا، ولا جو میں ݙٹھے، ولا میں اپݨے آپ کوں پاتے، ول میں خدا کوں پاتے۔ تے ٻہوں وݙا فلسفہ ہے۔ میں سمجھداں کہ اے جتنا راہندن علی پور وچ، جتنی انہیں کوئی سائنسی تعلیم نہیں کیتی، لیکن جیڑھا انہیں دا او نظماں ہن، کمپلیٹ اور کمپلیٹ، ٻیا ہک ڳوڑھیاں دی دنیا ہے پئی۔ پوری کائنات دے فلکیات، جیویں ماہر فلکیات انہیں او رہ ڳئے ہوون۔ تے میں بڑا محسوس کرینداں کہ تمام تساں انہیں دی شاعری کوں، دوستاں کوں یہ ریکویسٹ کریساں، شیئر کرو۔ جیڑھے پہلی دفعہ سݨدے پئن، تو سݨائے، اے کوئی شاعری ساجد علی پور صاحب دی کوئی عام شاعراں دی شاعری کوئی نہ ہوسی۔ واہ۔ ایندے اتے تہاکوں بڑا غور کرݨا پوسی۔ اور تہاکوں ہر شے، اتھوں the culture, اتھوں دا تھل، روہی، دامان، دریا، پہاڑ، اے علیحدہ ملسن، ادب علیحدہ ملسی، سائنس علیحدہ ملسی، ہر شے ملسی۔ تے بہرحال میں زیادہ دیر مختصر نہیں تھیوݨا چاہندا۔ میں بہرحال ہک ایویں چتاوݨی ݙیوݨی ہے دوستاں کوں کہ بھئی ایں زاویے نال اڄ جیڑھے نا، جیڑھے پہلی دفعہ جیڑھے لوگ سݨدے پئن ساجد سائیں کوں، میں چونکہ ڈاکٹر وی ہاں، ہک سائنس سٹوڈنٹ وی ہاں، تے میں ٻئے وی میں چیزاں پڑھدا رہ وینداں، تے ستارے دے علم وغیرہ۔ تے اے انشاءاللہ تہاکوں محظوظ تھیسو، تساں ساجد سائیں دے ہک ہک لفظ کوں غور نال سݨسو۔ ساݙے ہی پورے وسیب دے وچوں میں ذاتی طور تے اے سمجھداں، بلکہ میں جیلے سارے شعر پڑھداں، اتنا وݙا فلسفہ پورے وسیب وچ، سرائیکی وسیب وچ، بلکہ اردو دے وچ وی ایجھاں ڳالھیں جیڑھا اے کریسن ہݨ اردو ادب وچ وی ٻہوں گھٹ پاتا ویندن۔ ٻہوں لیول they شاعر ہن تے اساں تے انہیں کوں اپݨے سارے چول دے وٹے ہن، قریب ہن، اساں انہیں کوں پہلے پہلے گھن آئے ہیں، صرف انٹروڈیوس کراوݨے۔ اے اتنا وݙا موتی ہے، ہک بڑا ہیرا ہے جیڑھا ساݙے کولوں، اساں ایکوں پروموٹ کرݨے اور میں تاں اپݨی کوشش چ ہاں تے ساجد صاحب انشاءاللہ اللہ انہیں کوں مزید ترقی ݙیوے۔ تساں میݙے اے جیڑھا میں تعارف کرایا ہی نظر ہݨ سݨائے۔ جی، جی۔ مہربانی سائیں۔ جی۔ شکریہ ڈاکٹر صاحب، بڑی مہربانی سئیں، اللہ تہاکوں خوش رکھے۔ تساں میں تاں ایں لائق کائنا ہم جتنا تساں نا۔ ساجد علی پوری صاحب آندے پن، او سپیشل گھر توں پیدل ٹر تے آئن ہیں پروگرام وچ، اتھائیں آ تے آکھنے براہ راست شرکت کرساں، دوستیں کوں میں ݙسیساں۔ دوستیں دا ناں وی بعد گھنسوں، لیکن کوئی ساجد صاحب تازہ ترین کوئی ٻیا کلام تھی ونڄے ولا اوندے بعد ولا دوستیں کول نال نال لیاقت جتوئی صاحب ذرے علی پہلے سݨاؤ جے ڈاکٹر صاحب دی فرمائش تے۔ جی، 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 مہربانی سئیں۔ میں ہک ڄہاڑے جو اپݨی ہستی کوں پیش پستی توں مضطرب تھی کے اپݨے اندر قدیم وستی دی وسدی مائیں دے لکے ہوئے بت کوں تو دے تیشے دے نال تروڑیے۔ تے ذرے ذرے کوں گرد کیتے، غبار کیتے، تاں پہلی واری الستی مستی کوں پیار کیتے۔ ولا میں ݙٹھا ہے اپݨی روح ݙو، رلا کے روہی دے روح کوں رنگ اچ، کہیں ترنگ اچ ملنگ تھی کے، کہیں امنگ اچ تے انگ انگ اچ ملا کے مستی۔ ہے سارے صحرا دی ریت چھاݨی، پگھر پگھر آپ تھی کے پاݨی، جہان اندر دا صاف کیتے، میں آپ اپݨا طواف کیتے۔ ولا ہے کیتی نظر جہاں ݙو۔ جہاں دے اندر دے ہر سمندر دے قطرے قطرے کوں انج کیتے تے جیرھے قطرے دے پہہ کے اندر نظر کوں جیرھی وسنت چاتے، عجیب فطرت دا فیض پاتے، لطیف لہریں دا ہک سمندر ہوں قطرے اندر رواں ݙٹھا ہے، زمیں تلے آسماں ݙٹھا ہے۔ چھا ڳئی یار، چھا ڳئی ساجد بھائی۔ زمین دے ہک ضعیف ذرے کوں تروڑ کر کئی خفیف ذرے، ولا وچوں ہک نفیس ذرے کوں چا نظر دے عظیم عدسے تلے جو رکھ تے ہے جھات پاتی، تاں میݙی حیرت حیات پاتی، میں اپݨے ݙندیں زبان پاتی، میݙی انا کجھ امان پاتی، اتھاں میں وسدا جہان پاتے، اتھاں وی اپݨا نشان پاتے۔ کیا بات ہے۔ عدم توں لا کے وجود توݨی نظام سارے دا بھیت پاتے، پچھے میں اپݨا خدا سنڄاتے۔ واہ، واہ، پچھے میں اپݨا۔ ݙیکھو نا، اے انہاں ایٹم کوں تروڑے، ایٹم دے وچ جیڑھی انرجی ہے نا، اوہا خدا ہے۔ واہ، زبردست۔ ایٹم دی جیڑھی انرجی ہے، او خدا ہے۔ جی، ساجد بھائی، حسن عطا صاحب، ڈائریکٹر پرنسٹن کالج جتوئی، آڳن، واہ واہ پن۔ دوستیں دا ناں میں بعد گھنساں، میں ہک دفعہ ولا دوستیں کوں آکھ ݙینداں کہ اتنے وݙے شاعر ساݙے نال اڄ موجود ہن کہ تساں اندازہ نہیں کر سڳدے۔ جیلے شاعری سݨسو تہاکوں اندازہ تھیندا ویسی۔ ہیں پروگرام کوں شیئر کرو، اپݨا حق اے ادا کرو کہ زیادہ توں زیادہ دوستیں تک ہیں پروگرام کوں شیئر کرو۔ میں اپݨی ہی دوبارہ ریکویسٹ کرنا پیا ساجد علی پوری صاحب کوں کہ اے نظم دوبارہ سݨا ݙیون۔ ساجد بھائی، اے تہاکوں ݙسا ݙیوں کہ اے پروگرام کوں ہیں ٹائم پاکستان دے علاوہ سعودی عرب، انڈیا، آسٹریلیا، کینیڈا، امریکہ، UAE، Dubai توں براہ راست ݙٹھا ویندا پئے۔ ایندے علاوہ ریڈیو پاکستان ملتان، اسلام آباد، کراچی، پاکستان ٹیلی ویژن، پرائیویٹ چینلز تے تقریباً کوئی 25 توں 30 لاہور، اسلام آباد ٻہوں وݙے ادیب ہیں پروگرام کوں براہ راست ݙیہدے ٻیٹھن۔ تے میں چاہساں کہ اے نظم سݨاؤ تاکہ اتھوں دے لوکیں کوں اے پتہ لڳ سڳے کہ ساݙے سرائیکی دے وچ کتنا ٻہوں وݙے مہاندرے شاعر موجود ہن۔ صرف ساکوں ڈس ایڈوانٹیج ہے تاں ہیں چیز دا ہے کہ اساں ٹیل اچ ہیسے۔ تے اگر ساکوں موقع ملدن تاں ساݙے کول وی تخیل یا الفاظ دی کوئی کمی نہیں۔ ایں نظم کوں ذرا دوبارہ سݨو۔ دوستو، جڑے رہو نال نال، ایں پروگرام کوں شیئر کرو۔ دور دراز تک ونڄݨا چاہیدا ہے۔ اپݨے علاقے دا ماݨ ہن، اپݨے علاقے دی ہک ٻہوں وݙی پہچان ہن۔ فزکس، کیمسٹری، بیالوجی دے تہاکوں ہݨ شاعری دے اندر تہاکوں ہر چیز ملسی۔ تساں ہیں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو، اپݨا حق ادا کرو۔ کل اساں کیتا ہئی کوثر ثمرین صاحبہ اسلام آباد توں ساݙی FM radio دی کنٹرولر ہن۔ او وی ہک ٻہوں وݙی مہاندری شاعر ہن تے اڄ ساݙے اپݨی دھرتی دے ٻہوں وݙے شاعر۔ میں آہداں کہ ہیں ٹائم ساݙے پورے علاقے دے اگر سرائیکی پورا وسیب آکھوں تاں سب توں وݙے شاعر ہن وے۔ دوستو، حق ادا کرو ایں چیز دا۔ جیلے پروگرام ختم تھیوے، میں ݙیکھاں 100 کول تے زیادہ شیئر تھی چکا ہووݨا چاہیدا اے پروگرام، تاکہ تہاݙے 5-5 ہزار، 4-4 ہزار دوست جیڑھے فرینڈز ہن، او وی ݙیکھن۔ مزہ آندا پئے، ایسی شاعری تساں زندگی کݙیں نہ سݨی ہوسی۔ ساجد صاحب دوبارہ تھی ونڄے، میں ول دوستیں دا ناں بعد ہی گھنساں۔ اتھوں وی آئٹم۔ جی۔ جی، میں ہک ڄہاڑے جو اپݨی ہستی کوں پیش پستی توں مضطرب تھی کے اپݨے اندر قدیم وستی دی وسدی میں دے لکیے ہوئے بت کوں تو دے تیشے دے نال تروڑیے تے ذرے ذرے کوں گرد کیتے، غبار کیتے، تاں پہلی واری الستی مستی کوں پیار کیتے۔ ولا میں ݙٹھا ہے اپݨی روح ݙو، رلا کے روہی دے روح کوں رنگ اچ، کہیں ترنگ اچ ملنگ تھی کے، کہیں امنگ اچ تے انگ انگ اچ ملا کے مستی۔ ہے سارے صحرا دی ریت چھاݨی، پگھر پگھر آپ تھی کے پاݨی، جہان اندر دا صاف کیتے، میں آپ اپݨا طواف کیتے۔ ولا ہے کیتی نظر جہاں دو، جہاں دے اندر دے ہر سمندر دے قطرے قطرے کوں انج کیتے تے جیرھے قطرے دے پہہ کے اندر نظر کوں جیرھی وی سمت چاتے، عجیب فطرت دا فیض پاتے، لطیف لہریں دا ہک سمندر ہوں قطرے اندر رواں ݙٹھا ہے، زمیں تلے آسماں ݙٹھا ہے۔ زمین دے ہک ضعیف ذرے کوں تروڑ کر کئی خفیف ذرے، ولا وچوں ہک نفیس ذرے کوں چا نظر دے عظیم عدسے تلے جو رکھ تے ہے جھات پاتی، تاں میݙی حیرت حیات پاتی، میں اپݨے ݙندیں زبان پاتی، میݙی انا کجھ امان پاتی، اتھاں میں وسدا جہان پاتے، اتھاں وی اپݨا نشان پاتے۔ کیا بات ہے یار، کیا بات ہے۔ عدم توں لا کے وجود توݨی نظام سارے دا بھیت پاتے، پچھے میں اپݨا خدا سنڄاتے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ میں دوستیں دا ناں ضرور گھنݨا چاہساں کہ ساجد بھائی، اے ساݙا فخر تے ماݨ ہن، اے وی ساݙے نال ہوندن۔ انہاں دے نال ہی پروگرام دی رونق ہے۔ ایم عمران سیال صاحب آہدے پن بہت خوب، عبید اللہ ملک صاحب ساکوں جوائن کیتے نے، ایم عمران سیال، محمد الیاس جتوئی، وقاص سئیں، میں کمنٹس تاں نہ پڑھ سکساں لیکن میں انہاں دے نام نال پڑھدا، شکریہ ادا کرساں۔ ذکاء الرحمان پرہار صاحب ہن سئیں، راؤ شاہد صاحب ساݙے بڑے اچھے اردو دے ٹیچر ہن، جوائن کر چکے ہن۔ عامر سلیم خان لغاری صاحب، ویلکم۔ جاوید حسین صاحب آ ڳئے ہن۔ وکیل چوہدری صاحب ہن جی، مرتضیٰ نذیر صاحب، غلام یاسین، آصف نظر صاحب ہن جی، ماہر عمران جگنو ہن جی، طارق جاوید سیال ہے، وقاص سئیں ہن جی، عرفان بھٹی ہن ساݙے نال، شانی خان دمانی صاحب سئیں تہاکوں داد پئے ݙیندن، بلال سیدی ہن، رانا وقاص اسلم ساکوں جوائن کیتا، رائے رحمان امتیاز صاحب، آصف خان سٹھاری صاحب آہدے پن، جہاں اندر دے صاف کیتے، کمال ہے سئیں آہدن، عبدالصمد ساݙے نال ہن، حسان عطا ساݙے نال ہن۔ ساݙے نال اوندے علاوہ سئیں احمد جاوید خان ہن، غلام یاسین، زاہد اقبال، رائے رحمان امتیاز، محمد شہباز سعیدی، منظر شہباز چانڈیو، اسلم امین سٹھاری، اوندے علاوہ سئیں رحمت اللہ بھٹہ بھائی ہن سئیں، جام عابد صاحب ساکوں جوائن کیتا، طارق جاوید سیال نے طرف سے پھل بھیجے ہن، منور بخاری صاحب تہاݙی بڑی زبردست تعریف پئے کریندن۔ رائے سئیں ایندے والا غلام، ایندے علاوہ سئیں آ ڳیا اپݨا دوستیں چوں سئیں فاروق احمد صاحب، سلیم شریف ڈوگر صاحب جھڳے والے توں سئیں، اویس ملک صاحب، لیاقت جتوئی صاحب نے ساݙے ہیں پروگرام کوں جوائن کیتا۔ دوستیں دا ٻہوں ٻہوں شکریہ۔ دوستو جڑے رہو ساݙے نال، ساݙی دھرتی دے ٻہوں ہی تگڑے، ٻہوں ہی مہاندرے۔ اڄ یقین کرسو تہاکوں شاعری سݨ تے مزہ آسی، پتہ لڳسی کہ سرائیکی ادب کتنا زرخیز ہے۔ ذیشان قادر لغاری صاحب ساکوں جوائن کیتے، محمد آصف سنان ساکوں جوائن کیتے، اعجاز الحسن ساݙے نال آ ڳئن، راؤ ارشاد آ ڳئن، محمد عرفان عربی صاحب welcome جی۔ اے دوست ساݙے نال جڑے ہوئے ہن۔ تے محمد مرتضیٰ خان بلوچ ایڈووکیٹ ساݙے نال ہن سئیں، ساجد علی پوری ساݙے نال ہن سئیں، ساݙی اپݨی دھرتی دا ماݨ ہن۔ تساں انہاں کوں سݨدے پیو، سݨسو، یقین کرو تہاکوں مزہ آسی۔ ساݙے نال جڑے رہو، نال نال پروگرام کوں شیئر وی ضرور کرو جی۔ مدینہ منورہ توں سئیں محمد عمران سیال صاحب ہن سئیں، آہدن سئیں مدینہ اچ ٻہہ تے سݨدے ٻیٹھوں۔ اے جی، جزاک اللہ، مہربانی۔ زبردست جگہ توں، زبردست، ساݙی پیاری جگہ جتھاں ونڄݨ دا ہر بندے دا خواب ہوندے۔ جی سئیں۔ جی، بڑی مہربانی سئیں ملک صاحب۔ میں ہک نظم عرض کریندا پیاں۔ نہ کوئی ٹالھی، نہ کوئی ٹولہا، نہ کوئی چھپر، نہ کوئی چھاں ہے۔ اے کینجھی دھرتی اے، دھپ ای دھپ اے، چدھار چپ اے تے چپ دی دھاں اے۔ چدھار دھوئیں دے وانگ اݙدی، اکھیں چبھیندی، سروف سکی رڑاٹ، ریتڑ تے رنگدے، رڑدے ہوئے مست اٹھ وانگ میݙا اللہ۔ اے کلہا کلہا، اے ڳلوں ننگا، اے پیروں راݨا، جیویں کوئی پاڳل، جیویں ایاݨا۔ وپھلدے، ٻلدے اتے پڄلدے بے سمت پیریں دی پیروی اچ، چھݨیندا چیݨیں دے وانگ ٹٻے، مریندا میلیں محیط ٹیلے، بے سرت سفریں دو سردا ہویا، اے ریت دا بت بھردا ہویا۔ ہے کون آخر کیݙے پیا ویندے، اے کینجھا اوجھڑ اے، کیا عذاب اے، سچینداں سچ اے، پتہ نی خواب اے۔ ہا یاد آ ڳے، اڳیرے شیشہ ہا میݙے ہتھ اچ۔ کیا بات۔ چھا ڳئے آخر اچ کلائمیکس۔ ڈاکٹر صاحب دی فرمائش۔ اڳیرے شیشہ ہا میݙے ہتھ۔ ڈاکٹر صاحب دی فرمائش سی دوبارہ۔ میں شروع کول دوبارہ سئیں۔ نہ کوئی ٹالھی، نہ کوئی ٹولہا، نہ کوئی چھپر، نہ کوئی چھاں ہے۔ اے کینجھی دھرتی اے، دھپ ای دھپ اے، چدھار چپ اے تے چپ دی دھاں ہے۔ چدھار دھوئیں دے وانگ اݙدی، اکھیں چبھیندی، سروف سکی رڑاٹ، ریتڑ تے رنگدے رڑدے ہوئے مست اٹھ وانگ میݙا اللہ۔ اے کلہا کلہا، اے ڳلوں ننگا، اے پیروں راݨا، جیویں کوئی پاڳل، جیویں ایاݨا، وپھلدے، ٻلدے اتے پڄلدے، بے سمت پیریں دی پیروی اچ، چھݨیندا چیݨیں دے وانگ ٹٻے، مریندا میلیں محیط ٹیلے، بے سرت سفریں دو سردا ہویا، اے ریت دا بت بھردا ہویا۔ ہے کون آخر کیݙے پیا ویندے، اے کینجھا اوجھڑ ہے، کیا عذاب اے، سچینداں سچ اے، پتہ نی خواب اے، ہا یاد آ ڳے، اڳیرے شیشہ ہا میݙے ہتھ اچ۔ ہائے، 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 ہائے۔ میں شئیت شیشہ پیا ݙیکھدا ہاں، اے اپݨا چہرہ پیا ݙیکھدا ہاں۔ اے جیرھی خرمست خشک نائیں ہے، اے میݙی اکھ ہے، اے میݙی مائیں ہے۔ اے پار اروار میݙے رخسار، سارا میدان میݙا متھا، اے میݙے تھوݙ ہن تے بھانویں ڳل اے، نظردے سارے دا سارا تھل اے۔ اے میݙے اندر دا شخص خود میکوں میݙے اندر ودا ڳلیندے، میݙا تصور حقیقت میݙی دا احساس پیا ݙیویندے۔ سمجھ نی اندی، پتہ نی میں آں، پتہ نی او ہے، جیرھا ڳلیندا ودے اوہو ہے۔ ہاں ملک صاحب۔ سئیں، میں ہک ٻی نظم عرض کرݨ چاہنداں۔ ساݙی خواہش ہے کہ اڄ زیادہ توں زیادہ انہاں دا کلام سݨوں۔ جی سئیں۔ جی ساجد بھائی۔ جی ساجد بھائی، آواز نہیں پئی ہے؟ جی۔ جی، جی۔ ہاں، ذرا آواز کٹیندی پئی ہے ملک صاحب۔ جی، جی، ہݨ آندی پئی آواز تہاݙی، ساݙے کول صحیح آندی پئی ہے۔ آواز کٹیندی پئی ہے۔ نہیں، تہاݙی آواز ساݙے کول صحیح آندی پئی ہے، شروع کرو تساں۔ جی، جی، میں شروع کریندا پیا سئیں۔ جی، جی۔ میں جو کجھ وی سݨا ہاں، سچینداں ٹھیک سوچیا ہے۔ ہاں۔ جیرھا کجھ ٹھیک سوچیا ہم، اے تھی سڳدے غلط ہووے، کݙاہیں اے نمی سوچیا۔ ہاں۔ واہ جی واہ۔ کݙاہیں اے نمی سوچیا، میݙے پیریں اچ ٻیڑیاں ہن رواجیں دیاں تے ریتیں دیاں۔ ہاں۔ ہائے۔ میݙے ہتھیں اچ ہتھ کڑیاں محبت دیاں پریتیں دیاں۔ واہ۔ میݙیں سوچیں اتے پارھے عقیدیں دے یقینیں دے۔ کیا بات ہے۔ میں اپݨی ذات دے زندان وچ ہاں قید مدت توں۔ واہ۔ ہائے۔ میں ٻاہروں ݙیکھ نی سڳدا، میں ݙیکھݨ سوچ نی سڳدا۔ ہاں۔ میں سوچݨ سوچ نی سڳدا، کݙاہیں اے نمی سوچیا۔ اچھا۔ پتہ نی کیوں، پتہ نی کیوں ہمیشہ میں نظر دی حد کنوں ودھ کے اڳوں تے ݙیکھݨا چاہنداں۔ میں اسمانیں دے رازیں دے سبھے پردے ہٹا کے واہ۔ جھات پاوݨ دی جسارت تے اتے رنداں۔ واہ جی واہ۔ میکوں طبقات وچ تفریق دی تعلیم نی بھاندی۔ طبقات وچ تفریق دی تعلیم نہیں بھاندی۔ تعلیم نہیں بھاندیاں، میکوں تقسیم نی بھاندی۔ واہ، واہ۔ میکوں الغیب دے قصے میݙی خوشبو نہیں ݙیندے، پتہ نی کیوں میکوں تسبیح دے مݨکے روح نہیں ݙیندے۔ ہائے، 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 ہائے۔ میکوں ناز اے خلا بازاں، میݙے جتیں دے پیرے ہن ستاریں تے سیاریں تے۔ میکوں ماݨ اے جو میں اپݨی ضرورت دیں سہولت دیں لکھاں چیزیں دا موجد ہاں۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ کݙاہیں اے نمی سوچا، کݙاہیں اے نمی سوچا، میݙی ایجاد موجودات دی مرہون منت ہے۔ واہ۔ میݙے کولوں تاں او ذرہ وی نی تخلیق تھی آیا، جیرھے ذرے دی تحقیق اچ میں صدیاں خرچ کر چھوڑین۔ کیا بات ہے۔ میں تقدیریں دے رخ موڑین، مگر میݙے مقدر وچ فنا اڄ وی اونویں ہے پئی، بقا اڄ وی اونویں کائنی۔ کیا بات، کیا بات۔ اوں آخر کیوں میݙے ناویں ابد دی زندگی نی لئی؟ میں اوں کائنات دے خالق دی تحقیق اچ گھڑی نی لئی، کݙاہیں اے نمی سوچیا۔ ہائے ہائے، زندہ باد، جزاک اللہ، جزاک اللہ۔ اے پوری فزکس ہے ساری۔ صحیح۔ ساری فزکس سݨائی میں۔ واہ جی واہ، صحیح، صحیح۔ زندہ باد، زندہ باد سئیں۔ بہت اچھی نظم ہے سئیں، بہت اچھی، بہت فلسفہ سݨو میرے بھراوو۔ اڄ قسمت نال علی پوری صاحب ہن۔ جی۔ سݨاؤ سئیں کجھ ہے۔ جی، جی، سݨاؤ۔ کوئی بھمدی ہوئی ٹھوس جھئیں۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ کوئی بھمدی ہوئی، سئیں۔ اے نظم جیڑھی تہاݙی ہے نا، اے تہاݙی نظم کائنات دے جیڑھے ستارے، سیارے جیڑھے گھمدے کھڑے ہن نا، اے فلکیات دے اتے نظم ہے تہاݙی۔ اور دوستو، اے ذرا نظم غور نال سݨائے کہ اتنی وݙی کائنات وچ جتنے سیارے، عطارد، پلوٹو، اے جتنے زمین، اے سورج دے گرد گھمدے کھڑے ہن، اوندی کیا خوب عکاسی کیتی ہے۔ حالانکہ اے سائنس سٹوڈنٹ کوئی نہیں، ولا وی سݨائے۔ سݨو سہی، کوئی بھمدی ہوئی شے۔ کوئی بھمدی ٹھوس جھئیں، گول جھئیں، گیند جھئیں گیند ہے، میں جیندی کنڈ تے آں۔ واہ، کنڈ تے آں۔ اینجھیاں ڳوڑھیاں کروڑاں ایں کائنات وچ، اپݨے اپݨے مداریں اچ بھمدیاں ودین، سب تے آباد ہے ہک مکمل جہاں۔ واہ۔ ہک انہاں دے وچوں میݙی ڳوڑھی وی ہے، جتھ ہزاراں طراحویں دی مخلوق ہے، صرف ارباں دی تعداد انسان ہن۔ واہ جی واہ۔ میں چھوٹی جھی دنیا دے ہک چھوٹے جھئیں ملک دے چھوٹے چھوٹے جھئیں شہر دی چھوٹی وستی دی ہک چھوٹی جھڳڑی دے وچ قید ساہ دی کٹیندا پیاں، ڄاݨداں۔ ڄاݨداں، بالکل ڄاݨداں۔ ڄاݨداں، قید ساہ دی کٹیندا پیاں، ڄاݨداں۔ ڄاݨداں اپݨی ہستی دی میں حیثیت۔ جی، بالکل۔ ول وی آہداں، ہاں، ہاں۔ جی، دوبارہ، آخری دوبارہ۔ جی۔ زندہ باد۔ آواز کٹی نہیں پئی ہے۔ آواز کٹی۔ صحیح، صحیح۔ آواز کٹیندی پئی ہے ذرا۔ جی، آواز کٹیندی پئی سی ذرا۔ ہݨ ٹھیک ہے۔ جی جی دوستو، ساݙے نال علی پور دی دھرتی دے ٻہوں وݙے شاعر، تگڑے شاعر، سرائیکی دھرتی دا ماݨ ساجد علی پوری صاحب ساݙے نال ہن۔ دوستو، ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ تہاکوں ریکویسٹ کیتی ہئی کہ لائک کرو، پیج لائک کرو، مشتاق کھرل دے ناں تے پیج ہے، اونکوں لائک کرو تاکہ آئندہ جیڑھے پروگرام ہن تساں اوندے تے سݨ سڳو۔ ہیں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو۔ ساجد بھائی، میں ناں گھنݨا تھوڑا چاہساں، ساجد خان کورائی صاحب آ ڳن سی، راؤ ابوذر غفاری صاحب، عمران سیال صاحب، محمد آصف کہہ رہے ہیں جی، شہباز شعیب ہے، مرتضیٰ نذیر کہہ رہے ہیں جی، کمال جیوو، غلام یاسین کہتے ہیں نائس، عمران سیال صاحب تو خالد خان غزنانی ہے جی، عبدالصمد، اظہر فرید گبول سی، کمال صاحب جی، سدرہ ملک ہے میری بھتیجی، وہی پروگرام ݙیہدے پن، محمد ثناء اللہ آ ڳن سی، فرحان بھٹی صاحب تہاکوں دعا ݙیندے پن، اوندے علاوہ غلام یاسین، ول فیصل سعود، ایندے علاوہ سئیں ساکوں جوائن کیتے محمد جاوید اقبال ایڈووکیٹ صاحب نے، اوندے علاوہ سئیں اظہر اقبال رانا صاحب ہن ساݙے نال، مرتضیٰ نذیر صاحب ہن، ظفر اقبال صاحب ہن، علی محمد علی شیتر ہن، رانا سرور ہن سی، اظہر فرید گبول صاحب ہن، شان خان دمانی ہن سی، فرحان بھٹی صاحب تہاکوں دعا ݙیندے پن، محمد حفیظ صاحب سی۔ اے دوست ساݙے نال ایں ٹائم دوست آہدے پن پیج the link share کرو۔ پیج the link share کرݨ وچ تھوڑی جی ٹیکنیکل دقت آندی پئی ہے، ݙوجھی واری کوشش کریندے پیوں لیکن نہیں تھیندا پیا۔ تساں اگر فیس بک تے پیج تلاش کریسو مشتاق کھرل دے ناں تے، تے اوندے اندر ہک فیس بک دا ہوسی، ݙوجھا ہک پیج دا ہوسی۔ مشتاق کھرل the page ہے، اوکوں تساں لائک کریسو، لوکیں دوستیں کوں انوائٹ وی کریسو۔ امتیاز خان سٹھاری صاحب وی ساکوں جوائن کر گھدے۔ مبین جتوئی صاحب جی آ ڳئے ساݙے پروگرام وچ، welcome جی۔ جی ساجد علی پوری صاحب۔ جی ملک صاحب۔ جی جی۔ ہے سارا ݙینہہ خوف دا۔ ہے سارا ݙینہہ خوف دا۔ واہ، کمال نظم ہے۔ ہے ساری رات خوف دی۔ واہ۔ آہا۔ کتھائیں، ہے سارا ݙینہہ خوف دا، ہے ساری رات خوف دی۔ کتھائیں ہے خوف موت دا، کتھائیں حیات خوف دی۔ الست توں اسیر ہے بشر دی ذات خوف دی۔ واہ۔ ہے خوف کائنات دا یا کائنات خوف دی۔ آہا۔ اتھاں کہ ہر عمل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ اتھاں گزردے پل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ واہ۔ اتھاں کہ علم فلم ہے۔ آہا۔ اتھاں ایمان کفر ہے۔ دوبارہ، دوبارہ، اتھاں کہ؟ اتھاں کہ فکر جرم ہے۔ جی۔ علم فلم ہے، سارا ݙینہہ خوف دا ہے، ساری رات خوف دی۔ کتھائیں ہے خوف موت دا، کتھائیں حیات خوف دی۔ واہ، ام زینب صاحبہ، welcome. الست توں اسیر ہے بشر دی ذات خوف دی۔ ہے خوف کائنات دا یا کائنات خوف دی۔ واہ۔ واہ۔ اتھاں کہ ہر عمل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ آہا۔ اتھاں گزردے پل پچھوں کوئی نہ کوئی خوف ہے۔ جی۔ اتھاں کہ علم فلم ہے۔ اتھاں ایمان کفر ہے۔ واہ۔ اتھاں کہ فکر جرم ہے۔ اتھاں کہ حق الاوݨی زبان بے ایمان ہے۔ اتھاں شعور قید ہے۔ ہاں۔ ایں قید وچ مدام توں عقیدیں تے عقیدتیں دی ہک چھڑی ہوئی جنگ ہے۔ واہ۔ جتھوں شعور تنگ ہے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ ایں جنگ دے وی رنگ ہن۔ آہا۔ ایندے پچھوں وی راز ہے۔ آہا۔ ایں جنگ دا فریق ہر ازل دا رنگ باز ہے۔ واہ۔ اے جنگ ہے جنون دی، ایندے وی ݙو فریق ہن۔ آہا۔ اے ݙو ہزاراں خواہشاں، ضرورتاں تے حاجتاں۔ آہا۔ او ݙو ہوس تے حرص ہے، ٻیا سوا سہولتاں۔ اے ݙو ہے خوف خواہشاں، اے حسرتاں نہ بݨ ونڄن۔ آہا۔ او ݙو ہے خوف جو کھسیج نہ ونڄن سہولتاں۔ اتھاں کہ فرد فرد کوں کوئی نہ کوئی خوف ہے۔ تلاش ہے امان دی، تہوں مزاریں مندریں تے چرچیں وچ ہجوم ہن۔ واہ، چھا ڳئے۔ مگر اے کوئی نی ڄاݨدا جو ڄاݨ تے بݨایا ڳئے سماں چدھار خوف دا ہے۔ واہ۔ مذہبیں دے پیشوائیں دا کاروبار خوف دا۔ خوف دا۔ واہ جی واہ۔ چھا ڳئے بھئی، چھا ڳئے سر۔ تیݙے اوں خوف دے تصوراتی کارخانے دیاں وی چابیاں ہنائیں دے ہتھ۔ آہا۔ تیݙے اوں خوف دے تصوراتی کارخانے دیاں وی چابیاں ہنائیں دے ہتھ، جیکوں جہنم آکھدن۔ آہا، آہا۔ جیندا ایں دنیا تے کتھاہیں وی کوئی وجود نئیں۔ جیندا جو ایں جہان نال واسطہ نی تل جتی اساکوں روز پیش ہے۔ آہا۔ ٻیا ہے ساکوں خوف اوندا جیکوں تیݙا خوف نئیں۔ واہ۔ زبردست، زبردست۔ ٻیا ہے ساکوں، اے آخری لائن کیویں سی؟ آخری لائن دوبارہ پڑھے۔ آخری، جی، آخری لائن۔ ٻیا ہے ساکوں خوف اوندا جیکوں تیݙا خوف نئیں۔ جیکوں تیݙا خوف نئیں۔ بالکل۔ ݙاڈھی ترجمانی کیتے وے، ݙاڈھی ترجمانی۔ جی سئیں، ول ناں بعد پڑھ گھنسوں، تہاݙا زیادہ توں زیادہ کلام سݨݨا چاہندوں اساں اڄ۔ جی۔ جی، جی، ٻئی نظم تھی ونڄے۔ جی، جی، میں کلام سݨیندا پیا سئیں۔ سویں سنڄ دی ستی ہوئی سیت کوں محنت مشقت دے ابھارے سجھ دیاں کرناں وی جڳاوݨ توں جے قاصر ہن تاں کوئی ہے۔ واہ، واہ۔ سویں سنڄ دی ستی ہوئی سیت کوں محنت مشقت دے ابھارے سجھ دیاں کرناں وی جڳاوݨ توں جے قاصر ہن تاں کوئی ہے۔ ڈاکٹر یونس او کوئی ہے جئیں ہر ہک جی، جی۔ صحیح، صحیح۔ جی، جی۔ او کوئی ہے جئیں ہر انسان دے ہووݨ نہ ہووݨ دا یا ول ہووݨ تاں ایں ہووݨ دا آپوں فیصلہ کر کے اوندے ناویں دی ہک پختہ اتے محفوظ تختی تے اوندی قسمت دیاں کجھ خاموش جھیاں لیکاں جھریٹیاں ہن۔ کتھائیں رونق جھریٹی اے، کتھائیں چیکاں جھریٹیاں ہن۔ جھریٹے نوں کتھائیں خوشیاں، کتھائیں ماتم جھریٹے ہن۔ کتھاہیں خواہشاں لیکن، کتھاہیں حسرتاں لیکن، کتھاہیں حرص لیکیا ہے، کتھائیں تسکین لیکی اے۔ کہیں دی تاں حیاتی اوں یکی غمگین لیکی اے۔ واہ۔ کہیں دے تاں مقدر کوں پیاں پالی جھریٹاں ہن، کہیں دے لیکھ دی تختی تے بس خالی جھریٹاں ہن۔ زبردست۔ واہ جی واہ، زبردست، خالی زبردست۔ جھریٹاں۔ جھریٹن اوں کہیں دے لیکھ دی تختی تے بس خالی جھریٹاں ہن۔ ہے اوں اکھ نوٹ کیتی نہ کتھائیں تختی گھسیٹی اے۔ جھریٹی اے اوں جو شے وی ایندی روح تک جھریٹی اے۔ کیا بات۔ اوں ہر ہک روح وچ احساس دیاں رمزاں جھریٹیاں ہن۔ او کوئی ہے مدامیں توں تسلسل نال جو ایکوں ایندے اجداد دیں پشتیں پلیندا آئے۔ ڈھلیندا آئے، اوں ایکوں انت ایں دھرتی دے سینے منتقل کیتے۔ جئیں ایندی ترائے اندھاریں دے اندر تصویر لیکی اے، ایندی تقدیر لیکی اے۔ جیڑھا ایکوں عدم کولوں وجود اچ گھن کے آیا ہے، اوں اتنا وقت لایا ہے، ایکوں تیار کیتے سی، ایکوں خود کار کیتے سی، ولا ایندا زمانے دے اتے اظہار کیتے سی۔ جئیں ایکوں آپ جوڑیا ہے، ایندی لوں لوں توں واقف ہے، ایندی نس نس توں واقف ہے۔ اے اپݨے وس توں واقف نئیں، او ایندے وس توں واقف ہے۔ ایندی لوں لوں، ایندی نس نس دے وچ او آپ وسدا پئے، اوندا اکلاپ وسدا پئے۔ اوکوں کوئی جو وی ناں ݙیوے، او جیکوں چا زبان ݙیوے، وجود کائنات اوندا نصاب حمد گوئی ہے، او کوئی ہے، او کوئی ہے۔ آہا، زبردست، زبردست۔ اے انجینئر خالد سٹھاری صاحب ساݙے نال سی، محمد نوید صاحب ساکوں جوائن کیتا، شفیع عباس گبول صاحب ہن سی، welcome جی۔ مظہر فرید گبول صاحب آہدن کمال سی، دین محمد سٹھاری صاحب ماشاءاللہ آہدے پن سی، خالد خان غزلانی صاحب آہدن کمال صاحب بھائی، فرحان بھٹی صاحب آہدن ویری ڈیفیکلٹ لیکن آہدن لاجواب سی۔ مرتضیٰ نذیر صاحب ساکوں جوائن کیتا ہا، فہد اسماعیل سٹھاری، ظفر اقبال، رائے اظہر فراز، ایاز احمد، اوندے علاوہ ڈاکٹر یونس تبسم صاحب، welcome doctor یونس تبسم صاحب، ایاز احمد، اچھا جی، محبوب لغاری صاحب نے ساکوں جوائن کیتا ہے، ملک ملازم صاحب ساکوں جوائن کر چکے ہن، تے ام زینب صاحب ہن، ساݙی دور دی مہمان ہن، او وی ساکوں جوائن کر چکے ہن۔ انس ملک ہے، welcome جی، امیر نواز صاحب ہن، تے ظفر اقبال، شانی خان دمانی صاحب ہن، تہاکوں داد ݙیندے پن۔ ساجد بھائی، نوجوان نسل وی ساݙے نال جڑی ہوئی ہے، کوئی رومانٹک جئی نظم تھی ونڄے ذرا، نوجوان ٻیٹھن۔ جی جی، ساجد خان سٹھاری صاحب آ ڳئے سی، ایاز احمد جی، جی۔ جی جی، ساجد۔ اے تساں بڑی عجیب ڳالھ کیتی میرے نال۔ ہاں ہاں۔ اے رومانٹک والی، اے تاں میں ویسے اینجھی شاعری کݙی کیتی نہیں۔ چلو۔ تے میں اگر کݙی کیتی وی ہے تاں او میں کنوں ہمیشہ ٻی طرح میں تھئی ہے، ایں کݙی نہیں تھئی۔ چلو چلو، جیں طرح تھئی ہے، سمجھݨ والے سمجھ ویسن۔ جݙاں جو بھاوݨ لڳا ہے حسن و جمال میکوں، میں سوچیے ایں وقت کون سڳدے سنبھال میکوں۔ زبردست۔ سݨو سئیں۔ جݙاں جو بھاوݨ لڳا ہے حسن و جمال میکوں، میں سوچیے ایں وقت کون سڳدے سنبھال میکوں۔ میں اپݨے یاریں تے عیب اپݨا اے کائنی کھولیا۔ میں ذات اپݨی کوں ہک عجب جھئیں سزا ݙتی ہے۔ میں اپݨے پیریں دو ہتھ چا کیتن تے آکھے خود کوں، خدا دا بندہ بدال میکوں، بدال خود کوں، بدال میکوں۔ ہے میݙے اکھیں کوں بس دے بعد موت آ ڳئی۔ موت آ ڳئی۔ واہ، زبردست، زبردست سئیں۔ ساݙے نال دوستو، ایں وقت ساݙی سرائیکی دھرتی دا ٻہوں وݙا ناں، ٻہوں خوبصورت ستارہ، سرزمین علی پور توں ابھرݨ والا سرائیکی دا اے منجھا ہویا شاعر ساجد علی پوری، کئی کتابیں دے مصنف وی ہن، ساݙے نال ایں ٹائم لائیو ہن سئیں تے اپݨا کلام سݨیندے پن۔ دوستو، ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کرو، زیادہ توں زیادہ دوستوں کوں انوائٹ کرو، پیج تے انوائٹ کرو، تاکہ تہاکوں اینجھے پروگرام ݙیکھݨ کوں ملن۔ ساݙی کوشش ہے اپݨے علاقے دا جیڑھا ٹیلنٹ ہے، اوکوں سامݨے لاوݨ دی۔ اگر تہاݙے اندر وی کوئی ایسا ساݙے وسیب وچ کوئی موجود ہے جیڑھا اپݨے آپ کوں محسوس کریندے کہ میرے اندر کوئی ایسی انفرادی صلاحیت ہے، او ساݙے نال رابطہ کرے، اساں تہاکوں لائیو گھنسوں۔ اگر دور ہوسو، سیرت میاز صاحب نے welcome جی، ساکوں جوائن کر گھدے۔ اے وی ساݙے علاقے دے ٻہوں وݙے شاعر ہن، سعودی عرب وچ ہوندن سیرت میاز صاحب، تے او وی ساݙے نال ہن۔ تے دوستو، اگر کوئی ایسا دوست ہے، او ضرور آوے ساݙے کول، اساں اونکوں لائیو اوندا پروگرام ݙیسوں۔ ہیندے علاوہ جیڑھے دوست ادیب ساݙے ہیں ٹائم دور دراز توں ݙیہدے ٻیٹھے ہن اور کئی کتابیں دے مصنف ہن۔ میں کل وی ہک پتہ ݙتا ہئی کہ ڈائریکٹر پرنسٹن کالج جتوئی یا پرنسپل پرنسٹن کالج جتوئی دے ایڈریس تے اپݨی کتاب بھیجو۔ تہاݙی کتاب تے تہاݙے ناں تے ہک خصوصی پروگرام رکھیا ویسی۔ تے دوستو، ساݙے نال جڑے رہو۔ ہیں ٹائم ساݙے کول ساݙی سرائیکی دھرتی دا ماݨ، ساݙی سرائیکی دھرتی دا شان ساجد علی پوری صاحب ساݙے نال موجود ہن تے انہاں دا کلام اساں سݨدے پیوں۔ جی دوستو۔ جی ساجد بھائی، ارشاد تھی۔ جی، جی۔ ہک نظم عرض کریندا پیاں سئیں۔ جی، جی۔ کہ عروج آوے، عروج آوے، زوال تھیوے، سدھی ستاریں دی چال تھیوے، صدی سنگڑ تے آ سال تھیوے، افق تے سجھ دا وصال تھیوے۔ افق تے سجھ دا وصال تھیوے، کݙاں سڄاک ان بلال تھیوے۔ اڄاں سویں سنڄ اے کتھ سویر اے، اڄاں تماشے کوں ڈھیر دیر اے۔ ڈھیر دیر۔ واہ، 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 واہ۔ خیال ترٹن خمار ترٹے، کتھاہیں چپ دا حصار ترٹے، کتھاہوں تاریں دی تار ترٹے۔ واہ۔ ایں رات راݨی دا ہار ترٹے۔ واہ۔ اسور اسرے غبار ترٹے۔ واہ۔ لبھن کتھائیں ونڄ فجر دے پیرے، اڄاں تماشے کوں ڈھیر دیر اے۔ واہ، واہ۔ اڄاں تماشے کوں ڈھیر دیر۔ کتھائیں اندھارے کوں مار آوے۔ کتھائیں اندھارے کوں مار آوے، طلب دا یوسف بزار آوے، کہیں زلیخا کوں پیار آوے، اتھاہیں سب کجھ او ہار آوے۔ واہ۔ خیال سو سو سنوار آوے۔ واہ۔ اندر دی خواہش ابھار آوے۔ واہ۔ ݙکھیجے دولت کتی دلیر اے، اڄاں تماشے کوں ڈھیر دیر اے۔ وسیندے ظلمت ضیا سمجھدے، جیرھی سچیندے روا سمجھدے۔ ہوندے چی اپݨی بکیندے ہتھ اچ عصا سمجھ، خود کوں خدا سمجھدے، پتہ نی فرعون کیا سمجھدے۔ واہ۔ سمجھدا اسمان اپݨے زیر اے، اڄاں تماشے کوں ڈھیر دے۔ کوئی طریقہ ایجاد تھیوے، کتھاہیں صیاد شاد تھیوے۔ واہ۔ شکار توں بے سواد تھیوے، ادب دا گلشن آباد تھیوے، کتھاہیں ساجد آزاد تھیوے، ولا تخیل دے پر دگھیرے، اڄاں تماشے کوں ڈھیر دیر اے۔ واہ واہ۔ صحیح۔ اڄاں تماشے کوں ڈھیر دیر اے۔ فہد اسماعیل سٹھاری صاحب ہن جی، ظفر اقبال صاحب، حافظ اعظم حمدی صاحب ساکوں جوائن کیتے نے، کیا حال ہے جی؟ بہت اچھے جی۔ سݨدے بیٹھے وے، اڄاں تماشے کوں ڈھیر دیر اے۔ جی، محمد کامران صاحب دوبارہ ساݙے نال آ ڳئے جی، برکت رسول صاحب، ماشاءاللہ، عزیز درانی صاحب جوائن کیتے نے، محمد علی خان لغاری صاحب ساکوں جوائن کیتے نے جی، welcome. Javed عباس صاحب آہدن کمال جی۔ ایندے علاوہ ساݙے نال ہن آصف جمیل آہدن نائس جی، فرحان بھٹی صاحب آہدن۔ ہاں جی، الف توں پہلے کتاب بہت خوب ہے۔ اچھا جی، اوندے علاوہ نادر خان ساݙے نال ہن سی، عبدالواحد جکڑ صاحب ہن، میاں عقیل فدا صاحب ہن سی ساݙے نال، سیرت نیاز صاحب تہاکوں سلام پیش کریندے پن سی۔ مظہر فرید گبول صاحب تہاݙے واسطے پھل بھیجے نے سی۔ فرحان بھٹی صاحب تو کتاب نے پوئٹری، جی جی۔ آصف نظر صاحب تو جکڑ نے کمال پوئٹری، ایکسیلنٹ ساجد صاحب۔ جی ساجد بھائی، میں کجھ ناں ساجد بھائی گھندا پیاں، جیڑھے دوست ہیں ٹائم ساݙے کول ادب دے ٻہوں وݙے ناں ہن، او وی ساݙے نال ہیں پروگرام وچ ہوندے رہندے ہن۔ انہیں دے ناں وچوں عبدالرزاق خاکی صاحب، سرفراز ساقی صاحب، نوید کیانی صاحب، سلیم اختر صاحب، طاہر تراش صاحب، مشکور احمد نجمی صاحب، ہرار حسین صاحب، افضل ہزاروی صاحب، ظفر بلوچ صاحب، جاوید نادان صاحب تے سید قمر زیدی صاحب۔ اے اردو، پنجابی تے سرائیکی دے ٻہوں تگڑے تے ٻہوں وݙے شاعر ہن پاکستان دے۔ او وی ساݙے نال ہیں پروگرام وچ موجود ہن، تہاکوں سݨدے پن۔ انہیں دا وی ٻہوں ٻہوں شکریہ۔ شانی خان دمانی صاحب آہدے پن، ٹھردے ٻیٹھوں۔ جی جی، ساجد بھائی۔ صحیح۔ جی۔ ارشاد۔ ارشاد۔ جی، بھریجݨ پئے ڳئے ہن زخم دل دے۔ ہاں۔ جی جی، آندی پئی، تہاݙی آواز آندی پئی ہے۔ جی جی، اشفاق قریشی صاحب، welcome جی۔ جی، آواز کٹیندی پئی۔ ساݙے کول صحیح آندی پئی ہے۔ آواز کٹیندی پئی۔ سݨاؤ، ساݙے کول صحیح آندی پئی آواز۔ کٹیندی پئی سی آواز۔ تہاݙے کول صحیح آندی پئی ہے؟ تساں سݨاؤ۔ جی جی۔ بھریجݨ پئے ڳئے ہن زخم دل دے، ستم اچ ڈھیر کمی تھی ڳئی ہے۔ بھریجݨ پئے ڳئے ہن زخم دل دے، ستم اچ ڈھیر کمی تھی ڳئی ہے۔ تیݙے کھلدے ہوئے چہرے دی قسم اے، تیݙی نفرت نکمی تھی ڳئی ہے۔ کیا بات ہے۔ اے تہاݙی خاطر میں اے پڑھیے اپݨا ملک صاحب، نہ تاں میں اے جے شعر کݙی نہیں پڑھیے۔ میں ہک نظم عرض کرݨ چاہنداں۔ پیر پک تے لڳن جیلھے پکراں کرݨ، شوق سفریں دے بھڄ تے سلام آ کیتے۔ تھوݙ ٹک تے ایݙوں وقت واندا تھئے، اوݙوں اندر دے انساں کلام آ کیتے۔ واہ۔ رات کیتی ہے اپݨی کہاݨی۔ جی دوستو، رابطہ شاید ساݙا منقطع تھیندا پئے سگنل۔ جی جی۔ ہاں، آواز کٹیندی پئی سی۔ ساجد بھائی، دوبارہ تہاکوں ولا گھندوں کجھ دیر تک۔ آواز کٹیندی پئی ہے۔ جی جی۔ جی جی، ہݨ سݨایا ذرا، ݙیکھدوں آواز آندی ہے دوبارہ۔ جی، آواز کٹیندی پئی سی۔ جی جی، ہݨ صحیح آندی پئی ہے، سݨاؤ سئیں۔ جی جی۔ سفریں دے بھڄ سلام آ کیتے۔ تھوݙ ٹک تے ایݙوں وقت واندا تھئے۔ آواز، میرے خیال رابطہ ذرا کمزور تھی، میں دوبارہ تہاکوں دوبارہ۔ تگڑے شاعر، ساݙے علاقے دے شان ڈاکٹر خالد پرویز صاحب سئیں اپݨا تازہ ترین کلام سݨیسن جی۔ جام شاہد رسول welcome, Waqas یونس خان آ ڳئے جی، جی ڈاکٹر صاحب۔ او سئیں علی پوری صاحب دا پروگرام ہے۔ جب تک رابطہ نہیں تھیندا، میں تہاکوں ہک ݙو ایویں ٹٹے بھنے الفاظ۔ جی۔ یا کوئی لوری ملے، یا نندر دی گولی ملے۔ واہ۔ یا کوئی لوری ملے، ہاں۔ یا نندر دی گولی ملے۔ ݙکھ سراں دی تھئے ٻیٹھن، کیویں گزاراں رات وو۔ آہا۔ یا کوئی لوری ملے، یا نندر دی گولی ملے۔ ݙکھ سراں دی تھئے ٻیٹھن، کیویں گزاراں رات وو۔ واہ۔ خالد کوں آکھو ول پوے، ݙیکھے تے سہی اڄڑے جھڳے۔ خالد کوں آکھو ول پوے، ݙیکھے تے سہی اڄڑے جھڳے۔ اتھ سول ہن، کرلاٹ ہن، جندڑی عذابیں وات وو۔ واہ۔ اے سئیں ہک چھوٹی جئی ہئی میری نظم۔ اے سئیں میں ساجد صاحب جناب کوں، ساجد صاحب دی پسندیدہ نظم، میری اے نظم ہے سئیں۔ جی جی۔ رنگلی۔ رنگلی، جی جی۔ اے ساجد بھائی تے ساݙے مرشد دی بڑی پسندیدہ نظم ہے۔ جی۔ میݙے کول ہر دفعہ سݨدن۔ جی جی۔ میں انہیں کوں ہݨ میں سݨیندا پیاں جے تک اپݨا کلام کول ٻاہون۔ جی جی۔ رنگلی سئیں رنگلی۔ ساجد بھائی، دوبارہ گھندوں تہاکوں ہݨ دوبارہ لائن تے۔ جی جی۔ جی ہاں۔ میں جو آکھے توں رنگلی پتنگ تھی ݙکھا، ݙور بوچھݨ بݨے او پتنگ تھی ڳئی۔ آہا۔ میں جو آکھے توں رنگلی پتنگ تھی ݙکھا، ݙور بوچھݨ بݨے او پتنگ تھی ڳئی۔ میں جو آکھے توں بھولی ملنگ تھی ݙکھا، واہ۔ پیریں گھنگھرو ٻدھا کے ملنگ تھی ڳئی۔ آہا۔ میں جو آکھے توں موسم دا رنگ بݨ ݙکھا۔ واہ۔ میں جو آکھے توں موسم دا رنگ بݨ ݙکھا، پینگھ ست رنگی بݨ کے او رنگ تھی ڳئی۔ آہا۔ میں جو آکھے میݙی جاں میݙی بݨ ݙکھا۔ کیا بات ہے۔ پا کے مندری میݙی، میݙی منگ تھی ڳئی۔ آہا، دوبارہ، دوبارہ۔ میں جو آکھے میݙی جاں میݙی تھی ݙکھا۔ آہا، کیا بات ہے۔ پا کے مندری میݙی، میݙی منگ تھی ڳئی۔ میں جو آکھے میکوں توں نشہ بݨ ݙکھا۔ میݙے ڳل لڳ کے ساوی جھیں بھنگ تھی ڳئی۔ آہا۔ میں جو آکھے ذرا اپݨی کاوڑ ݙکھا، ٻدھ کے بوچھݨ کوں چیل اچ او جنگ تھی ڳئی۔ آہا۔ میں جو آکھے کوئی جل ترنگ تاں سݨا، کچ دے وچ ڈھل کے ٻاہیں دی ونگ تھی ڳئی۔ واہ۔ میں جو مونجھا تھیاں وت کھلاوݨ دے لو، بݨ کے جوکر او ڳالھی دڑنگ تھی ڳئی۔ آہا۔ یار میݙی ہر سوچ وچ او تاں ڈھلدی ڳئی۔ آہا، آہا۔ میݙی ہر سوچ وچ او تاں ڈھلدی ڳئی۔ جیویں اوکوں آکھیا۔ جیویں۔ میݙی ہر سوچ وچ او تاں ڈھلدی ڳئی۔ سیجھ میݙی دا آخر پلنگ تھی ڳئی۔ واہ۔ ہݨ تاں خالد اوہے رنگ ڳلیندا ودے۔ جی۔ ہݨ تاں خالد اوہے رنگ ڳلیندا ودے۔ او تاں خود کوں مٹا کے بے رنگ تھی ڳئی۔ واہ، زبردست ڈاکٹر صاحب، زبردست۔ جی دوستو، ساݙے نال جڑے رہو، ساݙے نال ہیں ٹائم ساݙی سرائیکی دھرتی دے بڑے مہاندرے تے بڑے تگڑے شاعر ساجد علی پوری صاحب ہن۔ اساں انہیں کوں ولا ریکویسٹ کریسوں۔ سمیع ملک صاحب آ ڳئن، کجھ عرصہ پہلے آہدے پئے ہن سئیں ساجد علی پوری کوں۔ ساجد علی پوری صاحب ساݙے نال کافی دیر توں موجود ہن۔ تساں سمیع ملک صاحب کافی مس کر ݙتے۔ ساجد علی پوری صاحب دوبارہ سئیں لائیو آ ونڄو۔ انتظار اچ ہن دوست، بڑی شدت نال تہاݙا انتظار کریندے پن۔ تے جیڑھے دوست ساݙے کوں پہلے جوائن کر چکے ہن، واہ ڈاکٹر صاحب کہہ رہے ہیں جی، اقبال رانا صاحب کہہ رہے ہیں، اشفاق قریشی کہتے ہیں ویل ڈن ڈاکٹر صاحب، شانی خان دمانی صاحب کہتے ہیں واہ ڈاکٹر صاحب، اور سجیل شکیل ہے جی ہمارے پروگرام کو دیکھ رہے ہیں، اور اس کے علاوہ جام شاہد رسول، یونس خان، صغیر احمد، دین محمد سٹھاری، محمد آصف، اور اس کے علاوہ جی جعفر جتوئی صاحب، welcome جی، ہمارے پروگرام کو جوائن کر چکے ہیں جی، عبدالواحد جکھڑ صاحب۔ تو دوستو، ہمارے ساتھ جڑے رہیے۔ ہمارے دھرتی کے بہت بڑے اشفاق قریشی صاحب، ڈاکٹر صاحب کا کلام بہت پیارا ہے، مگر آپ سے سنا سکتے ہیں، مگر سوچے کہ تیرے سمجھنے۔ جی، اشفاق قریشی صاحب، لمبا میسج ہے، دوستیں کوں ریکویسٹ کریسوں، چھوٹا میسج تاں کرو، پڑھݨ آسانی راہوے۔ تہاݙی ڳالھ میکوں، ہاں، بلکہ سمجھ آ ڳیا۔ میں انشاءاللہ اشفاق بھائی تہاݙی فرمائش پوری کرساں۔ ساجد علی پوری کوں اساں دوبارہ گھندے پیوں سئیں۔ دوستو، ساݙی دھرتی دا ماݨ ساجد علی پوری صاحب ساݙے نال موجود ہن تے او ساݙے پروگرام کوں جوائن کریندے پن۔ دوبارہ سئیں، ٻہوں تگڑے تے ٻہوں مہاندرے شاعر ہن، تہاکوں یقیناً انہاں دی شاعری سݨ تے مزہ آسی۔ پہلے وی دوست ساݙے نال جڑے رہ ڳئے ہن، سݨدے رہ ڳئے ہن، ہݨ دوبارہ انہاں نال رابطہ ساݙا بحال تھیندا پئے تے ول انہیں کول اساں دوبارہ کجھ نظماں سݨدوں۔ اے ساݙے واسطے نادر موقع ہے، فائدہ اٹھاؤں اڄ۔ ایسے شاعر روز روز ساݙے ہتھ نہیں آندے۔ شکیل خان جتوئی صاحب کریں welcome, آ ڳئے جی اس پروگرام کو، welcome. جی، رابطہ ہم کرنے کی کوشش کر رہے ہیں، کوئی ٹیکنیکل مسئلہ آ رہا ہے۔ السلام علیکم، دوبارہ سے ساجد علی پوری صاحب ہمارے ساتھ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ Welcome Sajid علی صاحب۔ بعد فائدہ اٹھاؤں۔ قاسم کہتے ہیں نائس، بہت مہربانی ساجد بھائی۔ کمزور تھی ویندا ہے کہ نیٹ ورک سڑا ݙیو۔ جی جی ساجد بھائی۔ جی، نیٹ ورک صحیح میرے خیال کم کائنی کریندا پیا، آواز صحیح کائنی آندی پئی۔ شروع، شروع۔ جی جی، بالکل ٹھیک ہے، تصویر وی آندی پئی، آواز صحیح آندی پئی ہے۔ جی، شروع کرو۔ پیر پک تے لڳن جیلھے پکراں کرݨ۔ آہا۔ شوق سفریں دے بھڄ تے سلام آ کیتے۔ آہا۔ تھوݙ ٹک تے ایݙوں وقت واندا تھئے، اوݙوں اندر دے انساں کلام آ کیتے۔ زبردست۔ رات کیتی ہے اپݨی کہاݨی شروع، یا قصہ شام ݙینہہ دا تمام آ کے۔ آہا۔ ہوش کر خواب سٹ سوچ کجھ دوستا، دشمنیں کیوں تیݙا احترام آ کیتے۔ آہا۔ وہم کوں واند ݙے شک کنوں شاند گھن، کیوں تیݙا آپ کوں کہیں غلام آ کیتے۔ چپ دا چک تیݙے چہرے دو چودا ݙٹھم، ہیں سانگے میں تیکوں بے آرام آ کیتے۔ آہا۔ ذوق زخمیں دے سیجھاں نڳل نہ ونڄن، گھیل پیریں کوں روہ تھوب تھل مار آؤں۔ آہا۔ تھی ونڄی بر اندر متاں ہٻسیج تے، ڄل ولا ہاں دی دھرتی تے ہل مار آؤں۔ شال چا شوق دی، چور دی چال چا، چپ کنوں حال چا، پک پکا ول ٹروں۔ آہا۔ شہرتاں ڄاݨ شر، سکھ ٹرݨ سر دے بھر۔ آہا۔ سر تے رکھ پیر پھر، شر مکا ول ٹروں۔ خوف خیر اے خمیر اچ رلا خوف کوں، پھوت دی پڳ کوں سر توں لہا ول ٹروں۔ واہ۔ پاند نپ کہیں دا تھپ لپ ہنجوں دی وہا، کوئی سنگتی سفر دا بݨا ول ٹروں۔ نہ وپھل کھل سنبھل چست چالاک تھی، واڳ ویلھے دے ہتھوں چھڑا ول ٹروں۔ واہ۔ من دی منشا کوں مہلت مرݨ دی نہ ݙے، منزلیں کوں مذاقاں بݨا ول ٹروں۔ اپݨی روح کوں رواجیں دے راہیں نہ لا، متاں کہیں رول روح دا اثر تھی ونڄے۔ میکوں ݙر اے سدا دے کلہیپے کنوں، سنڄ حویلی نہ بھوتیں دا گھر تھی ونڄے۔ کیا بات۔ تھی نہ بے وس کر، تھی نہ بے وس کر آپ کوں اپݨے وس، بے وسی مر ڳے ماتم سکھا ݙیندی اے۔ مونجھ متریں دی مہمان تھی پووے تاں، موئی پیمبریں کوں وی رت روا ݙیندی اے۔ ہنجھ پپلیں توں ترٹے تاں پیریں تݨی پہنچدیں دانگ دامن تے لا ݙیندی اے۔ کوڑ ہے دھوڑ بچ سچ پکڑ دوستا، دھوڑ اݙرے تاں دھوڑے ݙیوا ݙیندی اے۔ چپ دی چٻری کوں چیکݨ دا موقع نہ ݙے، اے چڑے تاں ویرانیاں چڑا ݙیندی اے۔ کیا بات۔ چھوڑ دھڄ کل دی اڄ، بھڄ عداوت کنوں، اے تاں ذہنیں کوں زہراں پلا ݙیندی اے۔ من دی مستی کوں میں دا نہ منشور ݙے، متاں خود داری دے وچ انا رل ونڄی۔ اے تلا توں دی تسبیح دا تکرار کر، میں مری تے خودی اچ خدا رل ونڄی۔ زبردست، زبردست۔ فکر کر۔ کہیں دا نہ ذکر کر، چرک تئیں شرک تئیں کوئی متاں ناخدا گھن ونڄی۔ نہ مچا دھم دھمال اچ دھمی دی، متاں زندگی دی ریاضت ریا گھن ونڄی۔ اتنا بے آس رہے آپ کوں راس رہے، آسرا کوئی متاں کربلا گھن ونڄی۔ اتنا بے پردگی دا نہ پرچار کر، کوئی پیریں اچ جھانجھر پوا گھن ونڄی۔ گھن ونڄی گھاݨ توݨی متاں موج کوئی، گھیل تل تئیں متاں کوئی بلا گھن ونڄی۔ حوصلہ کر نہ ہر تر، تھٻاکیں تے تر، کہیں کنارے تے شاید انا گھن ونڄی۔ زبردست۔ تھی پتھر وقت دی چھوڑ پرواہ، بھانویں رات گزرے فجر تھیوے شام آ ونڄے۔ کوں ساجد نہ سجدے چوں چا، روندی روح کوں۔ سئیں میݙے خیال اچ آواز کٹیندی پئی ہے تے سگنل۔ صاحب، جلالی صاحب نال جی، شکیل صاحب ہن، زبردست دوستو ساݙے نال ساجد علی ساݙی سرائیکی دا ٻہوں وݙا اڄ اپݨا کلام تیں کوں اپیل دوست ایں پروگرام دا شیئر اپݨے ساݙے علاقے دے اردو، سرائیکی، ہر قسم دے شاعر، اڄ دے ابھردے ہوئے شاعر کوں اساں عوام وچ گھندے رہندوں۔ تے دوستو، ساݙے نال ہݨ علی پوری صاحب، انہاں دا کلام توجہ نال سݨو، توجہ سݨݨ دے قابل۔ جی ساجد بھائی، ارشاد۔ سئیں، ہک نظم عرض ہے۔ جی جی۔ اساں نہ سجھ ہوں جو سوجھلا ݙیوں۔ ہاں ہاں۔ اساں نہ چندر ہوں جو چاندݨی ݙیوں۔ کیا بات ہے۔ اساں نہ تارے کٹوں جڳارے کھڑے اندھارے چ روشنی ݙیوں۔ واہ واہ۔ اساں قلندر قطب ولی نئیں، کتھائیں خدا ݙیوں، کتھائیں خودی ݙیوں۔ اساݙے ہتھ اچ ہدایتاں نئیں جو کر فرشتے کوں آدمی ݙیوں۔ کہیں کوں جنت دی ݙیوں بشارت، کہیں کوں دوزخ دی ݙے تڑی ݙیوں۔ کہیں کوں سیجھیں تے موت لکھ ݙیوں، کہیں کوں سولی تے زندگی ݙیوں۔ زبردست۔ اساں خدا نئیں، بݨا کے ابلیس نال پٹھ ہک ولا نبی ݙیوں۔ زبردست۔ ساکوں تاں ہووݨ دا ہوش کائنی، ہیسے تاں ہیں اپݨی ذات کیتے۔ اساں نہ کعبے دی کالی کندھ ہوں، کوئی ساݙو منہ کر نماز نیتے۔ زبردست۔ آخری۔ دوبارہ۔ آخری ݙو لفظ۔ ہاں۔ صحیح۔ اساکوں ہووݨ دا ہوش کائنی۔ ہیسے تاں ہیں اپݨی ذات کیتے۔ اساں نہ کعبے دی کالی کندھ ہوں، کوئی ساݙو منہ کر نماز نیتے۔ اساں تاں اپݨے دھیان رہوں، کہیں دے کیا دھیان تے۔ نہ دھرتی دی کندھ آسمان تے۔ تیر وانگوں سوار زندگی دی ہوں کماں تے۔ اساں پتھر نئیں جو ضرب تیشے دی جھل وساؤں کئی جھریٹ ہاں تے۔ اساں تاں بتھی قبر تے رلدے آوارے پھل وانگ ہوں جہاں تے۔ ساکوں تاں سہہ ہے اساݙا ہووݨ۔ ساکوں نہ ہے، اساں تاں ریتڑ تے لکھیا ہوا دا سہہ ہے۔ ہے اساݙا ہووݨ۔ سئیں۔